فدرالیزم یا استقلالیت شعاری‌نین بحثی‌نین داوامیندا انصافعلی بی هدایتین بیر قیسا دانیشیغین جمله‌سینی دئیه‌جه‌ییم و اوندان سونرا من او فیکری دیرلندیره‌جه‌یم. رژیم و حاکمیت. بو ایکی دنه‌دن بیرینی سئچمه‌لیدیر. بو اوچ دنه‌دن بیرینی سئچیب اونونلا مذاکره ائله‌مه‌لیدیر. اگر بیز استقلالچیلار اولماساق، فدرالچیلار جدی توتولماز. چونکی رژیم قاباغیندا بیر جبهه وار، او جبهه ایله دانیشاجاق. او زامان کی، استقلالچی وار، رژیمین سئچه‌نه‌یی وار. او استقلال فیکری کی گلدی، تبریز، باکی، آنکارا، بیز هارا، فارسلار هارا و استقلالی قویدو میدانا. اورادادیر کی، حکومت دئییر، من هانسی فیکیرله اوتوروب دانیشا بیلیرم؟ ایندی دانیشماز. گؤرورسونوز کی، فدرال سیزی، حتی تشکیلاتی کی، اوپوزیسیوندا، ائشیکده‌دیر، ضعیفده‌دیر، بیزی، سیزی، یعنی فدرالچیلاری قبول ائله‌میر. هاردا قالا کی، استقلالچیلاری قبول ائله‌یه. آمما نهایتده، اگر ایرانین مرزلری، موجودیتی، حاکمیتی خطره دوشسه، سئچه‌نه‌یی اولاجاق استقلالچیلاردان و فدرالچیلاردان هانسینی سئچیم و اونلارلا یولا گلیم، هانسینی امتیاز وئریم و اونون اساسیندا ائله‌یه بیلیم کی، اؤزومو ساخلاییم. اگر استقلال اولماسا، فدرالا هئچ زاد وئرمز. عزیز هدایت بیین بو دانیشیغیندا چوخ اؤنملی بیر مقام وار. اونا توخونماق ایستردیم. بو ذهنیتی کی، بو دلیل و برهانی گتیریر کی، گویا استقلالچیلارین اولماسی رژیمی بیر سون آنلاردا، او چتین آنلاردا فدرالچیلارلا مذاکره مجبوریتینده قویار دئیه بیر تئوری اورتایا گلیر. بو تئوری، یا بو ذهنیت، توجیه‌گر ذهنیت آدینی قویسام من یاخشیدیر. بو منطقی چوخدان بری ائشیتمیشم. بو منطق اورادان گلیر کی، استقلالچیلار ذاتاً اؤزلری ده بیلیرلر کی، استقلالیت شعاری بو گون اوچون میللی دموکراتیک حرکاتیمیزا اویغون دئییل. اونا گؤره بو شعارا توجیه، بو شعاری اویغونلاشدیرما کی، بیزیم یولوموز دوزدور دئیه بو استدلال گتیریرلر کی، گویا استقلالچیلار اوچون واردیلار، روز مبادادا رژیم فدرالچیلارلا مذاکره ائدر، استقلالچیلاری سئچمز. باخین، بو استدلالین یانلیشلیغینین اساسی بورادادیر کی، رژیم اساساً ایراندا هر بیر میللی فعالا، فدرالچیلار و یا حتی آنا دیل ایسته‌ینلره، یعنی ایراندا هر کیم میللی حقلرین آدینی چکیرسه بئله، اونا دئییرلر تجزیه‌طلب، یا فارسجا جدایی‌طلب. رژیم ذاتاً فدرالچیلاری تجزیه‌طلب آدلاندیریر. یعنی نه؟ یعنی اؤزو استقلال‌طلب آدی قویور بیزیم اوستوموزه کی، تاپدایا بیلسین، کی، سرکوب ائله‌یه بیلسین، کی، ذهنیت مردمی بو شعاری وئرنلره خارابلاسین. بو نه دئمکدیر؟ بو او دئمکدیر کی، استقلال شعارینی وئرنلر رژیم مردمی سرکوب ائله‌مک اوچون الینه بیر واسطه وئریر، الینه بیر ابزار وئریر. سرکوب ابزاری. یوخسا نییه بیزه دئسین ده تجزیه‌طلب؟ بو او دئمکدیر کی، تجزیه‌طلب دئسه، یعنی استقلالچی شعاری وئرنلر، او داها چوخ سرکوب ائله‌یه بیلر. داها چوخ بو حرکاتی مردمون ذهنیتینده، یا کامواویوندا، عمومی افکاردا خارابلایا بیلر. گؤرورسونوز کی، بو تحلیل نه قدر یانلیشدیر. ایکینجی دلیل کی، بو توجیه یا بو تفسیری کی، هدایت بی دئییرلر، یانلیش اولماسینی آشکارا چیخاردیر. بودور کی، مگر بیز رژیمله مذاکره گیره‌جه‌ییک کی، رژیم بیزی سئچسین یا استقلالچیلاری سئچسین؟ استقلالچیلار اولسا گویا بیزی سئچرلر. گلک، مثلاً، کوردوستاندا رژیم فلان ایسته‌سه کوردوستاندا بیر گروهلا مذاکره ائله‌سین، فدرالچیلاری سئچمه‌یه‌جک، اونلارا دئیه‌جک کی، یوخ، اورادا چون استقلالچی یوخدور، سیزی سئچمیرم. آمما آذربایجاندا چون استقلال شعارینی وئرن وار، من فدرالچیلاری سئچیرم. بئله اولار؟ گؤرورسونوز، بو خیالاتلا نه قدر یاخیندیر. سیاست گئرچکلرین طلبینین اساسیندا قورولور و مذاکره‌لر ده اولورسا، گئرچکلرین اساسیندا اولور. بیر دنه باشقا بیر یانلیشلیق بودور کی، بو استقلال شعارینی وئریب و یا فدرال شعارینی وئرمه بو آشامادا تورک میللی دموکراتیک حرکاتینا ایراندا رژیمله مذاکره صحبتی دئییل. چون، یعنی، بیزیم حرکاتیمیز او آشامادا دئییل. بیزیم حرکاتیمیز گوج توپلاما آشاماسیندا، میللتلشمه آشاماسیندا، میللی فیکرین جماعتیمیزین ایچینده یاییلما آشاماسیندا. بو آشامادا بیز گوج توپلاما آشاماسینداییق. بو آشامادا هانسی شعار، هانسی استراتژی، هانسی تاکتیک اویغوندور کی، بیزیم جماعتیمیزی حرکاتا طرف یاخینلاشدیرسین و هانسی اویغون فیکیر و یا شعاردیر کی، بو گون باشقا میللتلرین حرکاتینین ایچینده سمپاتی قازانسین، مثبت باخیلسین. گئنل افکار عمومی‌ده اونا مثبت باخیلسین. بیزیم سؤز قونوموز بو مذاکره دئییل کی، رژیم گلسین، فدرالچی یا استقلالچی سئچسین. بیزیم اساس سورونوموز بو گون گوج توپلامادیر. یعنی بیر فیکیر اورتایا قویمالی‌ییق، بیر شعار اورتایا قویمالی‌ییق کی، جذابیتی اولسون، جماعت قورخماسین، جماعت اونا یاخینلاشا بیلسین، شرایط اونون اویغونلاشماسینا فراهم اولسون، جماعت او چرچیوه‌ده اؤزون اورقانیزه ائده بیلسین، سن ائلیه بیله‌سن مرکزه تأثیر ائده‌سن. استقلال شعاری ایله بو ایشلری گؤرمک اولماز. آمما فدرال شعاری ایله بو ایشلری گؤرمک اولار. بورادا سؤز قونوسو بودور. اونا گؤره او استدلاللاری کی، انصافعلی بی گتیریر بورادا، او استقلال شعارینی بو آشامادا توجیه ائله‌مک دریندن یانلیشدیرلار.